وكيل آل محمد علامة محمد سقلان غلو صاحب سلطان رضا کرین قبلة سيد بابا محمد حسین شاہ صاحب ذاکر اہل بیت زوار ملک بشیر حسین صالح جنگ قبلة سيد عمران حیدر قادمی بوریا دے ذاکر اہل بیت شفقت رضا شفقت لاہور اے جتنے ذاکرین دا میدان کیتے اے سارے پہنچ گئے ذاکرین کو میں حتماً کے گزارش کرے سا ذاکر برادر جلسے دی حاضری تاکہ وقت تک سارے مولا دے مدا ڈیوٹی دے گی رہن صلوات با آواز بلند دعا برائے ظہور کامیال محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم اعنی ولی کل حجت بن حسن عسکری علیہ السلام صلواتك علیہ وعلیٰ بھائی فی آدھ ساتھ وکل ساتھ من ساتھ لے لگنا بریان وعبی قائد المناصر ودلیل حتی تسکن ورسکت ومت مدیو فی آدھ یا رب محمد وعلی محمد رب صلی اللہ محمد و آل محمد او عجل فرج قائم آل محمد میرا رحمان میرا رحیم میرا کریم مالک چاچو ذاکر نواز صدر صاحب دی صفیہ دا وچھے قبول فرمائے واقعہ تھکے پیو تھوڑا جا بلند آواز نہ مہربان مالک جتنے آزادہ حاضر بیٹھے تمام دے ٹرے قبول فرمائے جتنے ذاکرین نے ڈیوٹی دیتی ہے جنہوں نے میرے بات پڑھنا ہے بمائے میں حقیر تمام دی نوکری قبول و منظور فرما بے نیاز بادشاہ میرے بارے میں دے ظہور جل فرما بادشاہ دی زیارت و مشرف فرما بادشاہ دے صدقہ دعاں قبول فرما جتنے مومنی میرے بزرگ میرے بھائی میرے عزیز جڑی جڑی حسرت لے کے جڑی جڑی دعا لے کے اس دربار عالیہ تشریف رکھ دیں مالک اللہ تمام دیاں دعاواں مستجاب فرمائے تمام دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات اجازت ہے عرش دے وارثاں دا ذکر کریے تھوڑی جی تھکن دور کر کے کیونکہ کافی دیر تا میں ممبر پاک تے بیٹھا کافی ذاکرین پڑھیا مولا دے مدعا خانا کیونکہ چاچو جی نال تعلق ایسا ہے میں دوجی گال نہیں کر سکتا اللہ اکبر سارے بولو یا رسول اللہ یا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حیداری ماشاءاللہ زندگی دراز ہوئے میرے بھائی دی زندگی دراز ہوئے ایک ایسا نعرہ مارو جڑے بندے سویر دے ہلے جلے نہیں بول پاواں حیداری بڑی زندگیاں دراز ہوئے ماک سیدہ تانوں بڑے رنگ لاوے اجازت ہے ذکر انہاں دا کریے جنہاں دا ذکر اللہ قرآن بنا کے نازل فرمایا سرور ہے شہر علم علی اس کا باب ہے بھائی تا جی بابا جی خصوصی توجہ شور دا تو میں آدھی نہ تسی میرے مزاج تو واقف ہو گل سمجھاونی ہے تو انا سامنا نہیں توجہ میں در کرے اے پیدا سرور ہے شہر علم علی اس کا باب ہے جی میں بسم اللہ کرا حیدر فضیلتوں کی مکمل کتاب ہے ویسے دکھے جا بھی تھوڑے بندے بولے حیدر فضیلتوں کی چاچا نکہ خان جی حیدر فضیلتوں کی
مکمل کتاب ہے میں پیادا جس بزم میں ہو جوش ذکر میرے مولا کا اس بزم میں تو سانس بھی لینا ثواب ہے سبحان اللہ سبحان اللہ ہاتھ اٹھے حیداری اعوذ باللہ من الشیطان کیا بات ہے توڑے بولن دی پاک سیدہ تو نوڑے رنگ لاوے جنہی بہت دیر دا بیٹھا تے تھوڑا وقت پڑھنا ہے توجہ ہے جناب دے لیکن جتنا پڑھنا ہے انج پڑھنا ہے جنہی حلالی نمازی نماز پڑھ دے توجہ ہے جی قصیدہ سناوا قصیدہ پڑھنا چاہنا سخی حسین بادشاہ دا قبلہ صاحب نے میرے حسین دے بارے اتنی تقریر کیتی ہے جو وضاحت دی ضرورت نہیں لیکن چاچا نواز جی میں علامہ اقبال دے ایک شعر پڑھنا چاہتا ہوں جڑے بڑے لکھے بندے بیٹھے ہو علامہ اقبال پہ فرمائے ہیں بیان سر شہادت کی اگر تفسیر ہو جائے لفظ سر فارسی دے لفظ جدہ مطلب راز چھپی ہوئی بات علامہ پہ فرمائے ہیں بیان سر شہادت کی اگر تفسیر ہو جائے سیالکوٹ یاد ہے مسلمانوں کا قبلہ روضہ شبیر ہو جائے کیا کہنے کیا کہنے کیا کہنے ہاتھ اچھے حیداری قصیدے دا میں بابا جی قصیدے دا عنوان میں ایسا رکھے مالک نے ایسا عطا کیتا
کیونکہ مالکہ نے کلام عطا کیتا ایک ایسے کسی تے کرم نوازی ہوندی ہے تو میں بابا جی او کم لکھین حسین بادشاہ دے جڑے آدم تو لے کے عیسیٰ تک کوئی نبی نہیں کر سکتا میرے خیال تھک زیادہ بھائے ہویا ہوں تو ماشاءاللہ کافی بندے لنگر کر کے بیٹھے پڑھ جا جاگو کائنات کی قیمت صدر ہاتھ چایا حیداری مولا تیری زندگی کرے میرے بھوت بات بڑی پیاری کرنے لگی توجہ میرے پاس ہے حسین بادشاہ دے توجہ ہے میرے بزرگ بھائی حسین بادشاہ نے حکم کیتے ہیں جڑے کسے نبی دی جرت نہیں چاندے ہوئے بھی نبی حکم کر نہیں سکدے جڑا میرے حسین کیتا ہے سجد نواز جی دعا کرنی ہے سطر میں پڑھنی ہے اپنی پبلک دے چہرے دی زیارت جناب نے کرنی ہے اور میں ویکھنا ہے کس دل وچ میرا حسین وستا ہے ہر اس بندے دا میں سلام کرنا ہے ہاتھ وچ ہونا حیدری نانے دی کنڈ تے بانا پچھلے مومن بھی نہ بولن کہ پھر پدھراڑی نے ایک بوہا پنیا نہیں لیکن جاگنا ہے ویکھا میرے اللہ ایکم حسین ہاں ہاں نے دکھنڈ تے بانا صرف بیٹھا ہے چاہتا نکہ خان صرف بیٹھا ہے حسین نانا میں علمہ دے درمیان شیر پہ پڑھتا ہے صرف بیٹھا نہیں اے بول انداز نہیں ملک دے پبلک آئی بیٹھی ہے پورا پنڈال بھرے ہویا ہاتھوں چایا حیدری ایکم حسین دائے ایکم بھولو ایکم حسین دائے اگلا شیر میں تیرہ رجب ناو بھائی جان ملا کے لکھے آئے جنہنو تیرا رجب علی بادشاہ دا کعبے جاونا مصطفیٰ دا علی بادشاہ نو حتھا دے جاونا جنہنو منظر یادے لو جی کم حسین دا ہے کم حسین دا اگر تو سن والے میرے سینے دردو سی اتنے بڑے سفر تک میں ارمان جیسا اتنا بڑا شیر کچھی دے سننا لے عظیم و من بولے نے تیرا رجب نال ملا کے پتھاری شیر پہ پڑھ دا ہے جناب دا امتحانے میرا بھی امتحانے جاگنے کڑے سویر دے تو سن سوس نارے مرے دے بے بے ہاتھو چایا حیداری بہت مہربانی بس فقط ایک شعر ایک شعر میں بزرگان دا پڑھنے پڑھیے ٹھیک پہ آدھے سلوان پڑھو بلند آوال
فوجيا جی میں پھر پڑھدا زندگی دراز ہوے مالک وڈے رنگ لاوی شیری میں پڑھدا چاچا اجازت تے تساں جان دے وے میں کتھے سر کھڑائی کھڑا یا بھائی عطا جان دین کتھے کھڑائی کھڑا تساں دعا کرنی ہے بزرگ میں پڑھ دے آئے رب نو ملنے آہ ملواواں رب نو ملنے ملواواں تینو رب دا گھر دکھلاواں توجہ کرے جویں بزرگ پڑھ دے دعا فرمائی میں پڑھنا چاہنا او فرمائیں دے رب نو ملنے بسم اللہ کرا زندگی اندر آز ہوئے ماں حسین دی ماں حسین دی چاچا نکہ خان مالک رزق وچ سڈے وے لو جی ایڈا وڈا انعام آئے پھر اسی انداز نال پڑھنا چاہنا اجازت تے جی پڑھا لطف آرے میں مجلس پڑھانا ہے میں فٹیک بھگتاون نہیں آیا جڑے جاگ دے پئے ہو توجہ فرماؤ اے اج راسی رات تے راسی سویر تے راسی حسین دے ذکر ایویں پڑھ دے راسا نا دے رکھ سن رب نو ملنے وا آنکھوں دے دروازے تے تواڈی آلیا
شکر شکر گزار بڑے پرانے حضردار حضرت نواز بڑی منظوری والی مجلس جی میں بسم اللہ کراں چلو میں چار لفظ ادا اللہ گواہ زیور لے گئے نشان رہ گئے کچھیا لے اونا ہتھاں چ زیور لتھے جنا پوری زندگی یا قرآن نو چاہے یا عباس چاہے واہ بھائی واہ واہ بھائی واہ میں صدقے جاوا کربلا پھراواں نے قبر تے دین پئی ہے بی بی آدی وين پڑا اجازت مومن رومن تے جڑ گئے اللہ گواہ مریم کبرا دی سواری دا پہلا قدم کربلا تے آئے تے دھوڑ اٹھی ہے آلیہ دے پھٹ برکے تے آئیے بی بی آدھے سجاد مہارا روک اس مٹی جو سائن دی خوشبو ہے نالے تعرف کر آئے کڑی جائی وین تے ملکت میرے حصے دی مجلس مک گئے ملک دے ماتمی آئے بیٹھے ہو سجادہ دے ماں تعرف کراما جیو میرا سونا بچڑا تعرف کرا چاچا نواز پتران دی حیاتی ہوگی رات بات گئی اونچا وین کر کے آدھے اما آگئی او زمین کربلا کس گئے جتا تیرے پیرا سے نو پھرا کوئی عبال نہیں دھیان دے پردیو نیدو مریم کبرا تارو پئی کریں دیے اندو جابر جلدی نرا لباس دی قبر چھوڑیے حکر مار کے آدھے مولا دور دے مسافرن مطا سوارو کے گزر پون قبر کمی آواز آدھے جابر منی ضرور روکے ضرور لیکن جھنا کرنے او میں صدقے جاوا وقت ہویا میں تفسیر نال وین پڑا جتھا بیمار دی کمر جھکی ہوئی ہے انہیں ہاتھ ودا کے آدھے مسافر یا نومید ملہ وار کے گزروان یا پردہ دار لہا غازی دا حکمے جدہ غازی دا نام آئے ایویڈ کے مجلس مکوے دیئے جنہیں پرسہ دار اور سردہ پرسہ دے آئے سجاد رو کوئی وسطہ وے لا جاتا ہے میرے امام جابر دے پاس دے کے آدھے روکنا محار زخمی پردہ دا تیرے غازی جائنا بھاردار روان دے روان دے جی میں نو کرا لگواریا گا دے روکنا محار زخمی پردار تیرے غازی جائنا بھاردار کچھ حالے ہو جدہ پارے دا نام آئے چاچا تیری جیجی ڈاڑی دی قسمے جا بھر سار جھگا کیا دے دسا اینا معاملہ کوئی آلیہ بیٹھی ہے بی بی دی آواز آنیے جا پاس نواک میرا نام ام المصائب ہے چاچا نواز اجازت ہے میں وین پڑا جڑے بندے ماتمیوں ہلکے دے ماتم ضرور کرائے ادو جا بھر والے آئے دو عباس دی قبر ہے رہتای حل دی بھائی ہے حکر مار کیا دے جا بھر آدھے مولا کھیڑی آدھے جلدی چھا اس بی بی نواک عباس پہ آدھے واسطے حسین دا سوار ہو گئے اپنا اٹھا عباس دی قبر آدھے واسطے یا حسین جینو کرا لگ
اجا جا برنائی والا مینوں قران دی عزت دی قسم اے شام دی تھکی ہوئی لہ بیٹھی اے جڑے زوار گئے او میری گل دی تائید کرے سو بین الحرمین علی دی تھی میں بہ گئی اے جے مالی دبا بجڑ ہے نا او میں صدکے جا فضا دی آواز آندی اے سائیں پھراواں نوں ملن دی جلدی آوی ایتھا بہ کیوں گئے او آواز آندی اے پھرا نہ اٹھے بہن اما مشورہ دے میں کہندی قبر تے پہلے ونج فضا دی آواز بھیا آندی اے جے میری منے دی اے پہلے عباس دی قبر او میں صدکے جا علی دی دی قبر دے اٹھڑی اے مل تینوں قبر وکھاوے اے دی قبر اے جڑی 7 سال دے بچے دی قبر ہوندی اللہ گواہ اے 7 قدم نیڑے آئی اے علی دی دی رک گئی اے حکل ما کیا دی مایا اللہ دا نا اے چادر سملو میں دا غازی وڈا غیرت والا او میں صدکے جا آواز آندی آباد بھیڑ والا اے قبر کمی اے بسم اللہ سائن والا اے آ قبر تے بہ گئی اللہ جانے کچھے لے او کیڑی مجبوری ہے عباس دی قبر تے ہاتھ لوکیندی بیٹھی قبر کمی آواز آندی ہے سائیں اللہ دا نائی مینوں کوئی حالات دسا قبر دے نال علی دی دی سم پئی پتھر دے بندہ جڑا وین نہ کرے اللہ گواہ ہے میری سائیں بھرا دی قبر نوں ہاں